ناظرين دبئي ۾ ڪيب سيٽ ڪيبل سيٽلائيٽ جي نالي سان ٽن ڏينهن جي نمائش لڳائي وئي جنهن ۾ ريڊيو، ٽي وي چينل ۽ سيٽلائيٽ سان لاڳاپيل هارڊ ويئرز ۽ سافٽ ويئرز پيش ڪيا ويا. رپورٽ ڪري رهيو آهي اسحاق سومرو. ڪيب سيٽ ڪيبل ۽ سيٽلائيٽ عالمي تخليقي نشريات سيٽلائيٽ ڪميونٽي لاء وچ اوڀر جو سڀ کان وڏو event Dubai world trade centre ۾ ٿي گذريو. هي ٽن ڏينهن جو هلندڙ نمائش هال نمبر 7 ۽ 8 جي جتي بين الاقوامي سطح تي ماهرن حصو ورتو ۽ پنهنجا وسيع تجربي جا ويچار ونڊيا. Well, Playvox to say we are one of the oldest TV automation on the market. We start 99, so it's now 23 years doing channel playout. Around 20,000 customers worldwide we have as Playvox Neo. And there is no country in the world which is having no Playvox. Even your television, Avaz TV in Pakistan is using Playvox. So what to say? From any market we have a solution. That's I say. We provide 24/7 support. We provide 2 to 3 times per year new versions. Company is growing. People are happy. It's a good market. CABSAT ۾ 300 کان وڌيڪ ڪمپنيون ۽ لڳ ڀڳ 13,000 ماڻهن شرڪت ڪئي. وقت جي رفتار سان لاڳاپيل ايندڙ اسٽارٽ اپ اسٽيج ميڊيا ٽيڪن جي شروعات لاء ڊجيٽل هب، اي وي سسٽم جي موضوعن تي ڌيان پڻ ڏنو ويو. ناگرا سوئٽزرلينڊ ۽ ڪڊيلڪي گروپ پاران سيڪيورٽي ۽ ملٽي اسڪرين ويوز جي نوان تجربي ڪيل مونيٽائز سسٽم متعارف ڪرايا ويا. هن نمائش ۾ پوري دنيا کان ڪمپنين شرڪت ڪئي جيڪي cable T V, channel, satellite, radio ۽ هر قسم جي ميڊيا سان تعلق رکندڙ هئا. خاص شرڪت ڪندڙ ۾ global satellite operator association, Canada جي satellite network technology corporation, C com technology, U K telecom innovation group, S A S network, A T K system ۽ Arab satellite شامل هئا. But it uses very powerful technology artificial intelligence هو گيا مشين لرننگ هو گيا هي سب because انٽيرا ايز اي ڪمپني همارا ڪافي بڙا ريسرچ ٽيم هي جو اونلي آڊيو ويڊيو ٽيڪنالاجي ۾ ريسرچ ڪرتا هي همارا 25 پيٽنٽ هي آلريڊي تو هي ڪافي همارا ريسرچ اورينٽيڊ ڪمپني هي هو فائل بيسڊ هي دين اورائن پراڊڪٽ هي that is for آپ ڪا او ٽي ٽي مانيٽرنگ سوليوشن ڪي لئي هي دين همارا ايڪ ڪيپشن جنريشن هوتا هي ليٽ سي آپ ميرا هندي ۾ رڪارڊ ڪر ليا دين آپ ڪو انگلش ۾ ڪرنا هي اور بي لينگويج ۾ ڪرنا هي تو آٽوميٽيڪلي ڪيپشن وہ ڪر لي گا آپ ڪو ٽرانسليٽ آٽوميٽيڪلي ڪر لي گا. We are actually a battery driven LED manufacturer, so you see the little light here which is brand new, this will be released in a couple weeks only and with a very high CRI up to 98, so the colors are very good, especially if you want to use it for an interview like this. There's also some tubes and many different kinds of lights if you want them more spotty or if you want to have a very soft light. This one in particular is a little panel and very easy, also on battery, can be controlled with wireless DMX, wired DMX, and also we have an app control which just makes it very easy. Dubai media ۽ production city جي M D mister Majid Suwaidi CABSAT جي باري ۾ ٻڌايو ته هي تمام وڏو پليٽ فارم آهي، اسان کي فخر آهي ته هي اسان جي ملڪ ۾ ٿي رهيو آهي، دبئي ۾ دنيا جي هر قسم جو ڪانٽينٽ ڪريئيٽ ڪيو وڃي ٿو ۽ هر زبان ۾ ڪريئيٽ ڪيو وڃي ٿو، اسين ويهن سالن کان پنهنجو تيار ڪيل ايڪو سسٽم هلائي رهيا آهيون جنهن ۾ خطي جي ماڻهن کي تمام وڏو فائدو ٿي رهيو آهي. ڪيب سيٽ ۾ satellite, T V channel, cable, radio ۽ هر قسم جي ميڊيا سان رليٽيڊ ننڍي توڙي وڏي برانڊ جا اسٽال لڳايا ويا آهن. ايندڙ ٽيڪنالاجي جي باري ۾ پڻ ڪم ٿي رهيو آهي. هن ڪيب سيٽ جي نمائش ۾ دنيا مان 100 کان وڌيڪ ملڪن جي ماڻهن شرڪت ڪئي ۽ خوب معلومات حاصل ڪئي. Ishaq Soomro, Awaz T V, Dubai.